अस्सलामु अलैकुम वरहमतुल्लाहि वबरकातुह। आज हम इंशाअल्लाह दुआ ख़त्म कुरान को पढ़ेंगे। बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम। अल्लाहुम्मा आनिस वहशती फ़ी क़ब्री। अल्लाहुम्मा आनिस वहशती फ़ी क़ब्री। अल्लाहुम्मा अर्हमनी बिल-क़ुरआनिल अज़ीम। اللهم ارحمني بالقرآن العظيم. اللهم آنس وحشتي في قبري. اللهم ارحمني بالقرآن العظيم واجعله لي إماما ونورا وهدى ورحمة. واجعله لي إماما ونورا وهدى ورحمة. اللهم ذكرني منه. اللهم ذكرني منه ما نسيت وعلمني ما نسيت وعلمني منه ما جهلت اللهم ذكرني منه ما نسيت وعلمني منه ما جهلت وارزقني تلاوته آناء الليل وعلمني منه ما جهلت وارزقني تلاوته آناء الليل وآناء النهار واجعله لي وآناء النهار واجعله لي حجة يا رب العالمين. حجة يا رب العالمين. وآناء النهار واجعله لي حجة يا رب العالمين.